ئەمدى بۇ ۋەقەدىن بىزنىڭكى چىقىرىدىغان دەرسىمىز، بىرىنچىسى، كەبىنىڭ قانچىلىك ئۇلۇغلۇقى، كەبىنىڭ ئاللاھ تائالانىڭ نەزدىدىكى شەرىپى، مۇقەددەسلىكى چىقىدۇ، بىرىنچى. ئىككىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى شەرىپىنىڭ قانداق كاتتىلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق ئۇلۇغلۇقى بۇ ۋەقەدىن چىقىدۇ. چۈنكى ئەگەر ئەبرەھە قوشۇنىنى ئاللاھ تائالا ھالاك قىلىۋاتمىغان بولسا، ئەبرەھە مەككىنى ئىشغال قىلغان بولسا، مەككە خەلقىنى ھەممىنى قۇل قىلاتتى. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئائىلىسىمۇ، ئاتا-ئانىسىمۇ، بوۋىلىرى ھەممىسى ئەبرەھەنىڭكى قۇلى بولاتتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇللۇقتا تۇغۇلاتتى. ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىززىتى، شەرىپىنى قوغداش، ئۇنى قۇللۇقتا تۇغۇلۇشتىن ساقلاپ قېلىش ئۈچۈن بۇ مەككىنى ئىشغال قىلغىلى كەلگەن ئەبرەھە قوشۇنىنى ئەنە شۇنداق ھالاك قىلىۋەتكەن. ئۈچىنچىسى، دۈشمەننىڭ كۈچى ھەر قانچە كۈچلۈك بولسىمۇ، ھەق ئىگىسى ھەر قانچە ئاجىز بولسىمۇ، ئاللاھ تائالا ھەق ئىگىسىگە ياردەم قىلىدۇ ۋە دۈشمەن ھەر قانچە كۈچلۈك بولسىمۇ، ئۇ دۈشمەننى ئاللاھ تائالا ھالاك قىلىدۇ. ئاللاھ تائالانىڭ قۇدرىتى ئالدىدا، ئاللاھ تائالانىڭ كۈچى ئالدىدا ھېچقانداق كۈچ پۇت تىرەپ تۇرالمايدۇ. بۇ ۋەقە بىزگە شۇنى ئەسلىتىدۇكى، بىز ھازىر شۇنداق كۈچلۈك بىر دۈشمەننىڭكى ئايىغى ئاستىدا، ۋەتىنىمىز ئىشغال قىلىنغان، خەلقىمىز تۈرمىلەرگە، لاگېرلارغا تاشلانغان، دۇنيادا گېپى ئۆتىدىغان، ھېچكىم ئۇنىڭغا تەڭ كېلەلمەيدىغان دەپ قارالغان بۇ خىتاي كاپىرلىرىنىڭ قولىدا قالغان بولساقمۇ، بۇ خىتايلارنىڭكى كۈچى شۇنداق دۇنياۋى كۈچكە ئايلانغان بولسىمۇ، ئاسمانلاردا ئايروپىلانلىرى، تىكئۇچار روكەتلىرى بولسىمۇ، دېڭىزدا پاراخوتلىرى، ھەر تۈرلۈك قوراللىرى، يەر يۈزىدە ساناپ بولغۇسىز قوراللىرى بولسىمۇ، ئاللاھ تائالانىڭ كۈچى ئالدىدا چىۋىننىڭ قانىتىغا تەڭ كەلمەيدۇ. ئاللاھ تائالا چوقۇم بۇ زالىملارنى ھالاك قىلىدۇ ۋە ھەق ئىگىلىرى بولغان بىزلەرگە ياردەم قىلىدۇ. بۇ يەردىكى مەسىلە ئاللاھ تائالانىڭ ياردەم قىلىدىغانلىقى، ئاللاھ تائالانىڭ زالىملارنى ھالاك قىلىدىغانلىقى ئېنىق، بۇنىڭدا گەپ يوق. مەسىلە بىزنىڭكى ئاللاھنىڭ ياردىمىگە ھەقلىق بولۇش بولماسلىق مەسىلىسى. ئەگەر بىز ئاللاھ تائالانىڭ ياردىمىگە ھەقلىق بولساق، ھەقلىق بولىدىغان دەرىجىگە كېلەلىسەك، ئاللاھ تائالا بۇيرۇغان بويىچە ھەقىقىي ھەق ئىگىسى، ھەقىقىي مۆمىن، مۇسۇلمان بولالىساق، قولىمىزدىن كېلىدىغان بارلىق ئىشنى ئاللاھ يولىدا قىلالىساق، ئۇ چاغدا ئاللاھ تائالانىڭ ياردىمى چوقۇم كېلىدۇ، دۈشمەننى چوقۇم ھالاك قىلىدۇ.